بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 12می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں گوں گوستگیں موضوع ءَ تعلق داری، پرچا مئے گوستگیں موضوع جو ہستا ہما کہ غیر اللہ واسطہ ذبح کننت، تو انچو کہ ما گوشتا کہ آ شرکے۔ اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں، ہما کہ اللہ واسطہ ذبح کننت، آ اللہ واسطہ خالص قربانی آئین درو اللہ واسطہ بنت، لیکن ہنچیں جاگہے ءَ رو قربانی کنت کہ ہما جاگہ ءَ غیر اللہ واسطہ ذبح کنگ بی۔ معنی ایشی چی ایں؟ معنی ہمشیں کہ آ اللہ واسطہ قربانی کنت، آئی نیت اللہ واسطہ ایں، لیکن رو قبری کرا قربانی ہمودا وتی یک قبری کرا قربان کنت۔ یا انہ یک بتے کرا رو، یا انہ یک ڈوکے، یا انہ درچک و مچے کرا رو، پہ وتی قربانی کشگ واسطہ۔ تو اے کہ ہم ہستیں عزیزان محترم دین اسلام ءَ منع کتا۔ توری تو گوشے منی قربانی کہ استیں اللہ واسطہ خالصاً، لیکن ہما جاگہ کہ تو روگے قربانی کنگ واسطہ، ہما جاگہ ہم ترا چارگی کہ آیا آ جاگہ ہم رو قربانی ءَ وتی قربان کننت، آ جائز ایں ولا ناجائز ایں۔ آ جاگہ تہا مثال طور پر نہ آ جاگہ کش و کراں شرک بیگا ایں بیگا نہ ایں۔ اودا غیر اللہ مردم توار پر جنگا یا انا، اودا بت ہستیں نیستیں، اودا مردم غیر اللہ چہ دعا لوٹنت و ہرچ قسم شرکیات ہستاں آ جاگہ ہستیں یا نیستیں، اے چیز مردماں ضرور چارگ لوٹی اور دین اسلام اے چیز منع کتا۔ پرچا کہ عزیزان محترم، انگا مردم برو یک ہنچیں جاگہے قربانی بکنت، آئی نیت ہمشی ما اللہ واسطہ قربانی کنگا آں، لیکن آئی جاگہ کہ ہستیں، مثال طور پر قبرے کرا انت یا کہ نہ انچیں جاگہے کہ اودا غیر اللہ واسطہ ذبح کنگ بی قربانی، تو اے یک وسیلہ اے، اے یک راہے کہ انسان ببا شرک ءَ سر بکن۔ تو دین اسلام اتکا پہ اے وڑیں چیزانی اشتارینگ واسطہ، اشیا عربی تہا گوشاں عزیزان محترم سد الذرائع، معنی کہ ہرچ طریقے کہ ہستیں، ہرچ راہے کہ ہستیں، انسان ءَ شرک ءَ بارسینی، دین اسلام ءَ آ راہ کہ ہستیں منع کتا انسان ءَ۔ دین اسلام ءَ کہ ہستیں مردم ہمے سرپدی داتگاں کہ آ راہ ءِ نیمگ ءَ مروئے، آ جاگہ ءَ مروئے، تاکہ شما پدا شرک ءِ تہا ہمے جاہل و گمراہانی وڑا مبتلا مبے۔ اشی ءَ ہم یک فائدہ ہستیں عزیزان محترم، تاکہ ہما انسان جو اللہ واسطہ قربانی کنگا انت، خالص اللہ واسطہ، و ہما کہ غیر اللہ واسطہ قربانی کنگا انت، اشانی درمیان مشابہت پیدا مبی، پرچا کہ دوئیں یکے جاگہ وتی قربانی ءَ کشنت، لیکن اشان نیت دگہ دگراں، یکے اللہ واسطہ کشیتے، یکے غیر اللہ واسطہ کشیتے، لیکن اے جاگہ کہ ہستیں مناسب نہیں، تاکہ اے جو مشرک ہستاں اشانی مشابہت ہم مبی۔ بہرحال، انشاءاللہ العزیز، مرچیگیں مئے درسا ما یک آیتے زیریں اور آئی تشریح کنیں۔ و ہمے وڑا یک حدیثے ہم واننت و آئی تشریح کننت۔ انچو کہ اللہ تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، سورۃ توبہ ءِ آیت انت، لا تقم فیہ ابدا۔ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ حکم دیگائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تو اے مسیت کہ ہستیں، اے مسیت ءِ نام مسجد الضرار، مسجد الضرار ءَ تو نماز موان۔ معنی چاریں عزیزان محترم، پرچا اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منع کنگا انت چہ اے مسیت ءِ تہا نماز وانگا۔ تو ایشی قصہ کہ ہستیں عزیزان محترم اے وڑا انت کہ یک شخصے ہستا، آئی نام ابو عامر الراہب، ابو عامر الراہب۔ آ کہ ہستیں چیا ایشی نام بیتا ابو عامر الراہب؟ پرچا کہ ایشیا جو گوستگیں کتاب بیتگاں، ہمائی ونتگاں اور پدا شروع بیتا عبادت کنگا، لیکن دین اسلام تہا نہ بیتا، جاہلیتا۔ تو مردماں ایشی نام کتا ابو عامر الراہب۔ و مردم کہ ہستاں عزیزان محترم، مردمان ایشی سک تعظیم کتا، گوشتے نمازی، عبادت کنوکے۔ لیکن وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہجرت کو و پیغمبر صلی اللہ علیہ وسلم اتک و مدینہ سر بیت، اے کہ ہستی اشیا پسند نبی، اشیا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ دی اشانی حسد کنگ شروع کو، اشیا پیغمبر صلی اللہ علیہ وسلم بغض و کراہیت شروع کو۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اشی نام زانے کہ ایر کتگا، اشی نام کتگ تی ابی عامر الفاسق۔ ابو عامر فاسقی ہے، مثال طور پر ابو عامر کہ ہستے فاسقی، اے راہبے نہ، عبادت کنوکے نہیں۔ پرچا؟ چیا کہ اے کہ ہستے اللہ ءِ فرمانیا چہ در اتک اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جو رسالت ہستے، نبوت، آئی ءِ سرا ایشی ایمان نیاورت، اے کہ ہستے کافریا۔ تو پمیشکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ایشی نام کو ابی عامر الفاسق۔ اے کافر کہ ہستے شو شاما، شو دیم پہ شاما، تاکہ اودا برو گو عیسائیانی گوما پروپیگنڈا بکن، تو ہمین گوما ہورتور بی بی، بخلاف پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اور آئی دعوت علیہ الصلوۃ والسلام جو دعوت توحید انت۔ اور وہدی کہ شاما شو، سفری کو شو شاما، نی اودا شو رسالہ لکھتے، نی اودا کہ شو نی پدا خطے لکھتے، ہما منافقینانی واسطہ کہ مدینہ موجود تا۔ گوشتے شما یک کارے بکنے، یک ہنچیں جاگہے بنائینے کہ ما آ جاگہ کائیں ہورتور بیں، نندیں شور مشورہ کنیں اور پیغمبر صلی اللہ علیہ وسلم خلاف، پیغمبر صلی اللہ علیہ وسلم دعوت توحید خلافا ما پروپیگنڈا کنیں تو مکر و حیلہ کنیں، لیکن اشاں چاریں انگا ما یک انچیں جاگہے بنینیں تو لازم مردم مئے سرا شک کناں۔ تو اشاں چی کو؟ اشاں یک انچیں مسیتی شکلا بنائیں تاکہ مردم مئے سرا شک مکناں۔ تو وہدے جست کنگ بیتاں شما اے مسیت چی واسطہ بنائینتا؟ تو اے منافق کہ ہستاں اشاں ہمے جواب دا، ما بنینتا گوشی کمزورانی واسطہ و بیمارانی واسطہ و وہدے کہ مثال طور پر ہور کہ بی مردم مسیتا ات نکناں پیغمبر صلی اللہ علیہ وسلم گا، گڑا ہمے مسیتا برواں نماز بواننت۔ اور اشاں چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم لوٹے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تو ہم بیا ہمے مسیتا نماز بکن مئے گوما۔ اشانی مکر و حیلہ تاں، اشانی مین مقصد ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دعوت توحید کہ ہستے، ہمائی اشتارینگ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم خلافا پروپیگنڈا جوڑ کنگ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وعدہ کتا، گشتے کہ فی الحال انی کہ ہستے ما روگائیں دیم پا تبوک، معنی کہ ما روگائیں جنگ تبوک نیمگا، غزوہ تبوکا، لیکن ما انشاءاللہ انگا واپس اتکیں مدینہ سر بیتیں تو انشاءاللہ العزیز من کہ ہستاں شمے گوما ہمے مسیت تہا نماز کناں۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جنگ تبوک کہ ہلاس بی، نی وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیداگیں دیم پہ مدینہ ءَ، تقریباً انی رایا پیداگ اتاں، روچ دو روچ پشکپتا نی مدینہ شریف ءَ سر بنت۔ تو اللہ تبارک و تعالی ہمے وہدا وحی نازل ارشاد فرمائیت، ہمے آیت نازل فرمائیت، ہما کہ انی ما ونتگا کہ لا تقم فیہ ابدا۔ اے مسیت تہا جو مسجد ضرار اش نام بیتا، مسجد ضرار ہمشہ اش نام ایر کتا۔ تو اے مسیت تہا بے نماز موان چی واسطہ؟ اشانی مقصد نماز نہیں پیغمبر صلی اللہ علیہ وسلم، اشانی مقصد دگہ خبیثیں مقصدے، اشانی مقصد پروپیگنڈا ایں دین اسلام خلافا۔ چہ اے آیت چی زانگ بی عزیزان محترم، انچو کہ علماء کرام گوشاں، وہدے کہ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کو کہ یک جاگہے نماز بوانی و آ جاگہ کہ ہستیں اللہ نافرمانی بیگا انت، ہمے وڑا علماء کرام گوشاں کہ جائز نہ انت کہ ہما اللہ واسطہ قربانی بکنت پہ یک انچیں جاگہیا جو اودا اللہ تبارک و تعالی نافرمانی بیگا انت اور مستریں نافرمانی جو ہستیں شرک انت۔ انگا تو روئے یک انچیں جاگہیا اللہ ناما تو شما قربانی، مثال تو با قربان کنن، قبری کرا، بتانی کرا، ڈوک و درچک و مچانی کرا، تو لا شک اے کہ ہستیں جائز نہیں۔ او ہمے وڑا عزیزان محترم، انچو کہ سنن ابی داؤد حدیث انت، تو حضرت ثابت ابن الضحاک رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ یک مردمیا نذر کو، نذر عزیزان محترم قولا گوشاں، یکی گوشی ما قول کناں کہ منی فلان کار بی بی، تو ما اللہ واسطہ مثال طور پر اے چیزا، اللہ ناما اے چیزا صدقہ و خیرات دیاں۔ تو نذر کہ ہستیں عزیزان محترم چیا گوشگ بی؟ نذر قولا گوشگ بی۔ مثال کے طور پر یک شخصی گوشی، یکی گوشی ما قول کتا انگا اللہ مثال طور پر منی اے کار کہ ہستیں شر کو، ما اللہ ناما انچو انچو چیز خیرات کناں، یا کہ انا ما اللہ واسطہ دو روچ روچگ داراں۔ تو قول کہ ہستیں، نذر کہ ہستیں، قولا گوشگ بی، انچو کہ منی گوشتگا۔ تو عزیزان محترم، نذر قول کہ ہستیں، ہمے چیزا گوشگ بی۔ و نذر کہ ہستیں یا نہ قول کہ ہستیں، عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اش بابت ارشاد فرمائتا، نذر و قول گا، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ان النذر لا یأتی بخیر وانما یستخرج به من البخیل۔ اے نذر و قول کہ ہستیں، اشتہا خیر نے، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے کہ ہستیں قول یستخرج به من البخیل، بخیل کہ ہستیں، مثال طور پر ہما کہ کنجوسے، ہاں، اے نذر کہ ہستیں ہما کننت۔ تو نذر و قول کہ ہستیں عزیزان محترم، یستخرج به من البخیل۔ تو علماء کرام گوشاں، اشی معنی ہمشیں کہ انسان وہدے کہ جوڑ انت و برابر انت، لازم نہیں کہ آ نذر بکن، حتیٰ کہ لہتے علماء کرام نذر و قول کہ ہستیں منع کتا، پرچا کہ وہدے انگا یک انسان یک نذر قول کنت، تو آئی سرا واجب ہے کہ آ وتی نذر و قولا پورا بکنت، انگا آ یک اللہ یک طاعت، اللہ یک عبادت، بشرط کہ آ نذر و قول کہ ہستیں یک شریں نیکیں کاری تہا بی بی، حرامی تہا مبی، تو آ قول کہ ہستیں انسان سرا واجب انت کہ آ انسان آ وتی نذر و قولا کہ ہستیں پورا بکنت۔ بہرحال، تو حضرت ثابت ابن الضحاک رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ یک شخص یا نذر کتگا یا نہ قول کتگا کہ آ کہ ہستیں اللہ ناما لہتے ہشتر کہ ہستیں قربان کنت، لیکن کجا قربان کنت؟ ببوانہ۔ اے یک جاگہے بوانہ کہ ہستیں عزیزان محترم، یک مکہ و مدینہ درمیان یک جاگہے نام انت۔ تو اے کہ ہستیں شو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا جست کو کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اے ما کارا کنگا آیاں، مثال طور پر کہ ما رواں انی اللہ ناما لہتے ہشتر قربان کناں، لیکن ہمے جاگہا بوانہ ء رواں، ہنچو کہ ما گوشتگا مکہ مدینہ درمیان یک جاگہے نام انت۔ ادا چی زانگ بی عزیزان محترم کہ یک چیزے انگا تو نزانے برو علماء کرام جست بکن۔ ہرچ وڑیں مسئلہ بہ بی و خاص کر انگا یک عبادتے بہ بی اور انگا تو نزانی ئے، دین اسلام تہا ہرچ وڑیں مسئلہ بہ بی، تی سرا اشکال بی، تو نزانے حلال حرام، جست کن علماء کرام، تاکہ ہر یک عملے کہ تو کنے، آ عمل کہ ہستے پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مطابق بہ بی۔ بہرحال عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں جملہ ارشاد فرمائیں کہ هل كان فيها وثن من أوثان الجاهلية يعبد، آیا آ جاگہ کہ تو روگ ئے قربانی کنگ واسطہ اللہ ناما جو بوانے، آیا آ جاگہ ہنچیں بت بیتا کہ جاہلیت مردمانا آئینی عبادت کتا؟ معنی کہ آ جاگہ تہا بت بیتا یا انا قبر بیتا یا انا درچک و دار بیتا کہ مردماں آئینی عبادت کتا، غیر اللہ توارش پر جتگاں؟ تو آئی گو انا، آ جاگہ چہ وڑی چیزاں پاک انت۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ یک سوال ارشاد فرمائینت، گوشتی کہ فهل كان فيها عيد من أعيادهم، آیا آ جاگہ کہ تو روگے قربانی کنگ واسطہ، آ جاگہ جاہلیتا جو مشرک بیتگاں آئینی اودا یک عیدے گوستا، یک رسم و رواجے گوستا، خاص ہما جاگہ کہ تو گوشے من رو اودا قربانی کناں بوانیا؟ تو ای شخص کہ ہستا یہ ارشاد فرمائینت، گوشتی انا، آ جاگہ اشانی رسم و رواج و عید ہم نبیتا۔ تو نی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ أوف بنذرك، نی برو وتی قول کہ تو ہمیں قول کہ ہستیں کتا، نی برو ہمیں عملا برابر بکن، چیا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم برابر تحقیق کو کہ آ جاگہ کہ ہستیں غیر اللہ اودا عبادت نبیتا اور آ جاگہ کہ ہستیں پاک انت و صاف انت چہ شرکا۔ نی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ای شخص کہ ہستیں اجازت دا کہ برو وتی نذرا یا انہ وتی قولا کہ ہستیں پورا بکن اور وتی عمل کہ ہستیں تو ہمیں کتا، نذر کہ تو ہستیں ہمیں قول کہ کتا، نی برو وتی ہمیں عملا برابر مکمل بکن۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، فإنه لا وفاء لنذر في معصية الله ولا فيما لا يملك ابن آدم۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ ہر یک شخصی یک نذر کن، قول کن، لیکن یک حرام مسئلہ یہ واسطہ، مثال کے طور پر بوشی انگا اللہ تبارک و تعالی منی فلانی کارا شر بکن، مثال طور پر منی بیمار کہ ہستے انگا اللہ تعالی اشیا وش بکن، تو نی ما کہ ہستے یک گناہے کناں، مثال کے طور پر ما یک شرابے وراں یا انا یک ما مثال طور پر بدکاری کناں یا انا ہر چوڑے قسم گناہے کناں، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اے وڑے نذر و قول کہ ہستیں جائز نہیں، حرام انت اور منع انت۔ و ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، ولا فيما لا يملك ابن آدم، انسان انگا یک نذر و قولے بکن اور آ چیز کہ ہستی اشکرا نے، نیستی اور نیتیں بے اشکرا، آیا اشی سرا نی چی واجب انت؟ علماء کرام یعنی دو قولاں عزیزان محترم، علماء کرام لاتے گوشاں اشی سرا کفارہ پریں، لیکن راجح ترین قول و بہترین قول ہمشی کہ اشی سرا ہچ نیستیں، اشی سرا نہ کفارہ ہستی نہ اشی سرا دگہ مسئلہ مسائل ہستیں، پرچا کہ اشی جو نذر و قول کہ ہستیں آ چیز اشکرا نیستیں۔ انگا وہدے کہ آ چیز اشکرا نیستیں تو علماء کرام گوشاں تو اشی سرا کفارہ ہم پر نیستیں۔ چہ اے حدیث ءَ چہ عزیزان محترم زانگ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منع کتا کہ ہر یک انسانی جو اللہ واسطہ قربانی کنت، اللہ واسطہ چیزے ذبح کنت، توری عقیقہ بہ بی یا انا اللہ ناما عام صدقہ و خیرات بہ بی، یک شی ما قربان کناں مثال طور پر، یا انا ہر چوڑیں قسم صدقہ و خیرات بہ باں، انچیں جاگہے ءَ برو کہ اودا غیر اللہ واسطہ ذبح کنگ بہ بی، یک انچیں قبرے ءِ کرا، یک انچیں ڈوکے ءِ کرا، انچیں بتے ءِ کرا، انچیں مزارے ءِ کرا، تو اے کہ ہستیں درو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منع کتگاں، پرچا کہ اے اعمال کہ ہستاں، پرچا کہ اے جو کار ہستاں اور اے فعل کہ ہستاں، انسان ءَ برنت و انسان ءَ شرک ءِ تہا مبتلا کننت۔ اور یک قسمے ہم انچو کہ من گوشتگا کہ اے جو ہما مشرک کہ ہستاں، مشرکین، آئینی ہم تشابہے کہ مردم آئینی مشابہت ءَ بکن اور برو اللہ واسطہ تو شے میں قربانی کناں، لیکن تی جاگہ کہ ہستیں ہنچیں حرابی جاگہ کہ اودا کہ ہستیں غیر اللہ واسطہ ذبح کنگ بیگا انت، تو اودا کہ ہستیں مردم غیر اللہ توار پر جنگا آیاں، اودا مردم قسم قسم شرکیات کنگا آیاں، تو دین اسلام ءَ انسان کہ ہستیں چہ اے وڑیں چیزاں منع کتا تاکہ آ کہ ہستیں آئی توحید محفوظ بہ بی اور آ کہ ہستیں شرک ءِ تہا مبتلا مہ بیت۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ صحبہ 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 وسلم۔